ڀائي هتي بيهه رهه. جيڪو سامان اٿئي اسان جي حوالي ڪر. لاهه ڪو نه ڪجانء، جيڪي ڪجهه آ اسان جي حوالي ڪر. لٺ ڪوائي ڏٺي اٿئي. يلا جلدي اٿو اٿو جلدي ڪيو منهنجي پويان ڦورو پيا آهن. ڦورو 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 ادا تون پتا. جي ادا پتا. ڦورو نظر ته ڪونه ٿا اچن. ادا پتا اسان جو پاڇو ڏسي ڀڄي ويا هوندئي. نه سچي ڦورو آهن ڦورو. ماٿي کدڙي تون به سويل گهر ايندي ڪر نه. ٻارهين کان پوء ايندينء ته ماڻهو ته ڦر ڪندئي نه. يلا ميلي تي وئي هيس نه. ميلو به ٽٽي نه. ميلي جو زور ٽٽندو، ميلو ختم ٿيندو، روزي ڪنداسين، پوء ته گهر موٽنداسين نه. پر توهان ٻڌايو، هتي ڇو ويٺا آهيو ايڏي رات جو؟ نه نه واچوڙي، اهڙي ڳالهه ڪونهي ڪا، اندر جيڪو آ سو گرمي آ نه، اسان پاڻ شوق کان ٻاهر پياسين، جيئن اسان کي گهٽي ۾ هوا لڳي، ائين نه ادا؟ بلڪل تون سپ سچو هين، تڏهن ته بچو هين. سڀ خبر آ، سڀ خبر آ، زالن توهان کي ذليل ڪيو هوندو، گرمي وري آڱوٺو آ. معتبر جيڪڏهن سڀ سمجهين ٿو ته پوء وري اسان کان پڇا ڇو ٿو ڪرين؟ وڃ تون پنهنجي گهر پنهنجي زال جا موچڙا کاء. مان مار ڇو کائيندم، مون ته نوٽ ڪمايا آهن، نوٽ. ماين کي ڪيتري به ڪاوڙ ڇو نه هجي، جڏهن نوٽ ڏسنديون آهن ته وات پٽجي ويندو اٿن، سڄي ڪاوڙ ختم ٿي ويندي اٿن. چڱو، مان هلي گهر ٿورو آرام ڪيان ٿي. مون کي لڳي ٿو توهان کي ٻه ٽي ڪلاڪ اڃا هن وانگر اونهيون ڪرڻيون پونديون. چڱو. هل بادا بتا، هي اڌڙ به اسان کي ست سوريون ٻڌائي وئي هئي. رڳو پئي ڳالهائينداسين ڇا ننڊ ڪونه ڪرڻي آ ڇا؟ بس ڪر چم نه ته پوء جان ڇٽي چم چم. وارو ڪر هٿو لاء ڏني نوريل جي گهر واري ڪا معمولي ڳالهه آ ڇا هٿو لاء. صبح سان نيراني آنڊا ٿا وات ۾ اچن. هلاء هلاء نڀاڳي هڏ حرام ٿي وئين صفا. اڙي ويلي تي ته ست مانيون ٿي کائين نڀاڳي گرهه کي ته چٻاڙي نه ٿي صفا ائين اڪ جو اڪو گيهه ٿي وڃي باقي ڪم لئي تپ ٿو چڙهئي ها وارو ڪر. اڙي ڙي ڙي هي تنهنجو ڇا تي وات پٽجي ويو آ. تون جهونجهون ماٽي ڪر لسي گهاٽي ڪر. توکي ته خبر ٿي نه منهنجي. ڀورل ۽ ڀورل ڀڃي وجهونس ۽ ڀڃي. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.